أزول مرحبا يسوان يا سيمان وان الغوري سكو غير دغلوان la vidéo تجديد la vidéo سكويغاس فايدي ما طاس أو ندينيغ مرحبا يسوان يا سيمان وان أكن كويد تبان داكي ذا ثمورت نعبارة تمورت أو ندينيغ تكون الصحة في les encouragements نون ذاغني غاو ندينيغ صحيتها في les commentaires نوني شبحنا طاس خاطر ما ثنغرا غاكني فرحة و يتكيد ال courage وكني هذا ونخماغ la vidéo تجديد. احلى سلام احلى تحية لاحلى احبائي اللي يتفرجوا فيا من كل انحاء العالم. نقول لكم مرحبا بكم في قناتي المتواضعة. نقول لكم ان شاء الله يعجبكم الحال معايا وتستمتعوا وتستفادوا في نفس الوقت، خاطرش اليوم جبت لكم حوايج تفيدكم. اليوم الفيديو كامل من الحقل، ولا كاين اللي يقولوا له الحوش، كل يوم امشي سقار، كل واحد كيفاش يقول له. donc هذا الموسم موسم الجد، موسم العمل. donc نقول لكم انطلقوا، ابداو الخدمة معايا، ان شاء الله تستفادوا وتدوا معلومات تفيدكم ان شاء الله. اما كثوايام la vidéo قد فارقة في سين، donc يومين صافي دو سيني فازان مي دروح غا الخيا فيلمي النهار او ذا فيلمي كلت النظام خاطر تيرمو مع la vidéo تتحث. donc ني راسا تسمية غا كنتين بوستاكيا la vidéo بوستاكي سي خيا كان الحوايج كوني نفان حوايج كاس فايديم او ذا ونديني غادي يا طوزوت يا وانا كي نتزو كلش اين حاشا الخضرة. donc كاين النظام كون تزوث يفاون ثجيفات نتزو اللفت كلش. ذاكي ما كنت ويام ذاكي غنتا كنتزغ البطاطا tellement يوي ثارو فور صافي ذي نهار كي كويك دوسي غادي طيج مليح صافي السواق توا كنتعاونها الدمغيا. voilà سواقتكم مليح سواقتكم bien وكني هذه لاخ سوا كاوي البطاطا ني غاد مغي وتعطي على خاطر لو كانت تجا الحي أغفور توا وياش شغل يدي وضدي وث أذ يوغاي صافي. ذاكي لان ومان صافي روح عاد وسوات حبيباتي. هنايا راني نسقي في البطاطا، هذه البطاطا اللي خلصتها معاكم. شوفوا هنايا راني نسقي فيها خاطرش المطر ما كاش في هذا اليوم، ومن بعد جا المطر الحمد لله وتدوق فور وتسوى القاعة ان شاء الله يا ربي الشتويكي هاتيهو. وكني افلاح مسكين ما يعثف اذي غلث خاطر يعثف القاع ناغ يعثف بوكاي يونور تيزري حاشا وين يخدم دك وكاي كزغانا شوي سوا يعثف شحال يسعى يعثف خاطر déjà surtout قاعدين نقش نسوفو سادي يا ربي يسن نقشي ثزو ثابري يعني يسا شغلها مقران النظام. كيما كنت نقول بلي الفلاحة صح ماشي سهلة، صعيبة بصح كيما نقولوا في وراء كل تعب راحة. donc كي نحيو الغلة من الحقل نستراحو ونفرحو. شوفوا هنايا هذا فلفل تاع جوزتي ماشي تاعي. donc قالت لي نحي لا حبيتي تديريه مرقد، وانا نحب هذا النوع من الفلفل. نقول لصاحبة هذا الفلفل والله في ميزان حسناتك ان شاء الله، وين تروحي تلقاي الخير. هذه الدعوة مني اليك خاطرش بعثته لي كما قلت لكم في برية، عجبني وبعثت لي الزريعة في برية. donc نقولها من هنا في ميزان حسناتك. هذه السنين اللي بعثته لي وانا حافظة على الزريعة. donc نحيوه نتكسيه داكا كيما يا وضاكيا نتكس الزريعة في زكوغيني نترهت الزريعة مي تيكا نخدمي حتى ذي مرقد يعني يتسار و الموز وقرح ورزيت صافي كين كان هي voilà. ثاني هي بضادا نهار بوستاكيا نهار الجمعة عندها روحها ذو الكزي وذو الخيا. إوا كنايا كيما شغينا سقد النهار بكيراز النهار ننقش صافي ساقي نقشد يكون دانزو أما ينك أما يماس ثمغارثيو صافي نقشن ديال كل يكسن تاعك ومكاديني ضياثة فامقران خاطر شو قاعد تفندي ذي تفلاحت ذي نقش ما تنقش ذاكني إيكوار سورتو ثمطوس ما تنقش يوارا سطاس صافي ذاكي هاد بيسك نسايا تراكتور قاتو طاح ينقشنا ديالك ساقي خم شوية مقرات صافي ينقشيتي دار كلها وسيفك ربي الصحة إن شاء الله. هاني طريق لابورتايني حرش. راحت ماذا فريقة يا نسية يا روي. أطاساي ستقساين وداوذا غاشو تزوني واناكي واناكي تزون البطاطا نورمالمون تتزا ذاك فور كان يوياش زيكيا واناكي البطاطا ثما غير توساي مي تالمون ثورا على وماكي نقولا ويا شامان صافي الغاشي ويا مكنقشنا كي قور صافي تراجونا كفور صافي غفور وياش صافي اسكاسا كارو طاردينا طاس والزينارة. تزون زرعان يفصا الكسفة الماذنوس سلري شو النظام اللفت تزون الحمص تزون سميس الحشاوش جور كادير الفسفاس البيطراف تيفيدست شوية كي تزون يا واناكي صافي وين يبغان تجيفات تيفاون وكذا كي كود الحوايج يهان يحوايجوك سويس نستنفع وكسان لي فيتامينات سورتو ما هندك تصي خييني خاطر خاص تهفض خاص مي ما دكس ذاك الخضرة انا الحوايج سي خيينيك سان الفناط سورتو نكتحمي الشياطة الخيا فينا تحانوت تستغرا كنت تسناي غير ميتين الخيا سورتو ما ستيزمطي فصلت استخمض لا فينيكرات استزمض السيطرة الفنا صغار كسال الفنا سال كواطس. حبيباتي نقولكم في هذا الموسم واش يغرسو كامل غرسو اسمو الفول الجلبانة الحمص البطاطا والحشاوش كامل اللي نستخدمهم في الكوزينة. donc الكرافس céleri المعدنوس الكزبر surtout هذا الوقت باش يلحق لرمضان اسمو كاين بزاف حوايج ذاكي غبديا غبريد الحو غتديكوفري واكي زريغ ماذا حشاد ور ماذا زمور. donc ثمغار مقار مي ثاني بوا اقضي ازمورني نسعى ذاكي صافي سقران كيني ذا حشاد. ومن تروح هذا التجرية كي قذمي متحمية قاني صوارا بن الزعرور ونكوني زريغة مكيس نقاس تقبايث خاصك لي سارة الفنا مي تشيغ ونديني تحمي غو كاينة راه فغادي غير سورتو ما كاينين الحقيقة غير الصحة سورتو واكاك قارني هامية لا طونسيون لا بروفيتيغ تشيغ ايوا فقط تحمي غادي تشاكي شغايا كاع سورتو تذي خيالنا غي قاربي كسد كانت تشض فوالا. اثاني هي يحقيد سمكاناكي امكاناكي. تزوغ ذاك السيفاون. Donc أودينيغ كمية la vidéo وتوايم كوالا أمك أتزوغ إيفاون هذاك مكانيا. En même temps صاغ شوية ما كتواي ما دي تبان يا بصي تجيخت دي القاعة نكوني نتحمي نجا une partie كي جاوت د نقلايا على يوكليا نججاتي وكني دي مغي نقارص شغل تيشتيوين يتغيما تيشتيوين و même temps تكسدي فراونا نسباي صاغرو لان دعنا قاعد تظن يفصي normal تظن تفصلت وكدي وضاكني كيف كيف mais ما تجدي القاعة دي مغي شغل يثاثي بضارة. ثاني هي كفاهي تسنقاش نكويا غدي وكني عاد الزوغ ديك السيفاون كمية ثوتوايم أمك عاد الزوغ إيفاوناكيا و تسفايديم إن شاء الله ويقادو نسينا حبيباتي. هنايا راجلي كمل خلاص حرث لي كامل هذا البلاصة، وانا جبت الفول معايا باش نغرسو وهو يكمل لي في جوايه اخرين. Donc نقول لكم تبعوني، تبعوا حتى النهاية تشوفوا كيفاش نغرسو الفول، ان شاء الله تستفادوا وتعجبكم الفيديو، يعجبكم الفيديو. أثاني هي كمية مزايد كان شطح الكفو. Donc خدمة غاستعفو يا خاطر malgré que يظل كفور mais ميدي شرقية طيجي يحمى. Donc خدمة شط استعفو يا شط هكا ديك سوا كوغارا ديك وكنت الخدمة يخدم أنا خاطر لو كان الخدمة ساقو غتسروث غدا سروث c'est pour ça يخدمها استعفويا. ذاك قيميت كان شطح قيميت شي كان وثيد كمية وزلكا إيفاوني ووساقا. هنايا حبيباتي بقى لي شوية بلاصة ونكملها هذيك البلاصة نكملها كامل نغرسها فول وتبقى لي الجلبانة. تشوفوها كيف تشوفوا كيفاش نغرسها في الفيديو الجاي. أثاني هي سلكة كيفي غوك يفاونني نقشاغ ثنيد سقا نقشاغ ثنيد إيفان عقو فلي صدغ ثنيد كلي. إن شاء الله كان ذا ربحن ودي وذوك فول ودفكن إيفاوني وقرانين ودفكن الغلة أفهم قرات إن شاء الله. ذاكي ميت صباغ ديما كنا نستعفو ميم تتفرج غير كازي ويحبي سارة يخدم الساقي باسكو ديقا ما دي سوفا كتراكتاكي تحميه دي سوفا في ثيكلت و أذي خمشوية في ثيكلت وكني ماشي اشاك فوا غادي يخدم. ذاكي غادي تكمل كوتي بودا ايوا كني غتزو ديك السمغارثيو صافي. اثانا مكسعدا نهاري وستاكينا مكنسعدا نهارنا غاستاكي ذا نهار نشوي ان شاء الله يا ربي نزيك ذي يربح ان شاء الله هاي نتخموك اتغلثن و ذي يربح وذكونوي وكذا يخدمن bien sûr. حبيباتي هاي لك الفيديو تاعي نهار اليوم ان شاء الله عجبكم ان شاء الله استفدتم. ان شاء الله نحيتو على خاطركم، ان شاء الله ديتو الفايدة. دعموني شجعوني، خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. ثاني هي بضادة ثقالة la vidéo، ان شاء الله la vidéo سويس تسفيدي، la vidéo سويس تكسم رخيق، la vidéo سويس تايثان ذموت كلمة تخدمم وين يسعان ثامورت. هذا ونديني غجاكم دي لامان دي ثالويث. la vidéo ان شاء الله ما يبغوا حنين. باي باي.